جي تو سڪڻ سکيو، جي تو سڪڻ سکيو ته ڪاتي پئي م ڪنج. سپيريان جي سور جو، سپيريان جي سور جو ڪنهن کي ڏجي م منجهه. چي اندر، چي اندر ئي اهنج سانڍج سکائون ڪري. سڪ ۽ محبت جي جيڪا تقاضا آهي، ماڻهو ڳالهيون ته سڀ ٿا ڪن، سڪ جي ڏاڍي سڪ لڳي آهي ۽ محبت جون به تمام گهڻيون جيڪو آهي سو ڪهاڻيون آهن، تمام گهڻيون جيڪو آهي سو ماڻهو ڳالهيون ڪن ٿا. پر هر ڪنهن شيء جي گهرج، هر ڪنهن شيء جي تقاضا، اها سڪ جي جيڪا تقاضائون جيڪي اسين پوريون نٿا ڪريون، ان محبت جون، ان عشق جون جيڪي تقاضائون جيڪي آهن، ان جي جيڪا گهرج آهي جيڪا ان جي، اسين ميدان ۾ اچي ته وڃون ٿا، ڳالهيون ته وڏيون ٿا ڪريون، پر جڏهن اها بلا جڏهن ائين نڪري ٿي اچي ٻاهر جڏهن ائين، جڏهن ماڻهو سمجهي ٿو ته هي عشق ته ڪو نانگ آهي. چي عشق نانگ اپر خبر کاڌن کي پوي. چي هر ڪنهن جي وس جي ڳالهه ڪونهي ڪا لطيف سائين اها ڳالهه ٿو ڪري ته جيڪڏهن توهان جيڪڏهن تون سڪ سکيو آهين جيڪڏهن تون سمجهين ٿو جيڪو آهي سو آئون پيار ٿو ڪريان آئون سڪان ٿو ته پهرين سڪ جي فلسفي کي ته سمجهو نه سڪ ڇا ٿي. لطيف سائين ٿو چوي ته جي تو سڪڻ سکيو هو. جي تو سڪڻ سکيو ته ڪاتي پئي م ڪنجهه. پوء جيڪڏهن ڪاتي جي هيٺان جيڪڏهن اچي وڃين، سڀاڻي جيڪڏهن موت توکي ڦري اچي، ڇو ته عشق آهي نه، اهو عشق جو جي آڏو جيڪو آهي سو تمام جيڪو آهي سو گهڻا خطرا آهن. پوء جنهن عشق ڪيو هوندو ان کي خبر هوندي. سو لطيف چئي ٿو، جي تو سڪڻ سکيو ته ڪاتي پئي م ڪنجهه. ۽ اهو جيڪو سپيريان جو سور آهي، سپيريان جي سور جو ڪنهن کي ڏجي م منجهه. هي جيڪو سپيريان جو جيڪو سور آهي، سپيريان جي سور جو ڪنهن کي ڏجي م منجهه. چي اندر ئي اهنج اندر ئي اهنج. سانڍج سکائون ڪري. چي اهو جيڪو اهنج آهي، اهو ڏاڍو پيارو آهي. چي ان کي سکائون جي ڪري سانڍبيون آهن. معنيٰ سکا ماڻهو باسي ايندو آهي نه مون کي جيڪو پٽ ڄمندو پوء آئون جيڪو آهي سو هي باس آئون باسيندس. معنيٰ باس معنيٰ جڏهن جو پرين مون کي ملندو ان کان پوء جيڪو آهي سو آئون هي جيڪا سکا جيڪا سا ڏيندس. هاڻي هو جبل سان ڳالهائي ٿي. سسئي وڃي پئي، اڳيان هڪ جبل آيو اٿس. جبل به رڪاوٽون آهن. جبل کي چوي ٿي ته ڏونگر ڏک سندا پريان گڏجان ته چوان. چي ڏونگر ڏک سندا پريان گڏجان ته چوان. چي ڀني ٿئين ڀنوارون. چي ڀني ٿئي ڀنوارون. ٻيا ونگا ور ڏناء، چي چڱي ڪانه ڪياء، پير وڃائي پرينء جو، چي ڏونگر سٺو نه ڪيئي، منهنجي پرينء جو تو پير وڃائي ڇڏيو. ۽ ان جي عشق ۾ ڏسڻ جا پنهنجا انداز آهن، چي اپٽيا ته انڌيون. اکيون کولي ٿي ته ڪجهه ڏسڻ ۾ ڪونه ٿو اچي، ڇو ته ڏسي ٿي جهان، جهان ته ان کي کپي ئي ڪونه. ڇو ته هن کي ڏسڻو پرينء، ڇو ته هن فيصلو ڪري ڇڏيو، اکيون سي ئي ڌار، جيڪي پسن پرينء کي. اکيون سي ئي ڌار، جيڪي پسن پرينء کي، چي ٻئي ڏي ڪيم نهار. چي ٻئي ڏي ڪيم نهار، چي سڄڻ ريسارا گهڻو. ان کي اچي ٿي اپٽيان ته انڌيون، پوريون پرين پسن. وري جڏهن اکيون ٻوٽيان ٿي ته پرين منهنجي اندر ۾ ويٺو. چي آهي اکڙين عجب پر پسڻ جي. چي منهنجي اکين جي جيڪا جيڪا پر آهي ان جو جيڪو طريقو آهي ان جو عجيب طريقو انهن جو آهي. معنيٰ جيڪڏهن اکيون ٿي ٻوٽيان ته پرين ڄڻ منهنجي اندر ويٺو آهي. اها ئي ڳالهه لطيف سائين ڪئي ته اکيون سي ئي ڌار، جيڪي پسن پرينء کي. ٻئي ڏي ڪيم نهار، سڄڻ ريسارا گهڻو. چي محبوب ڪاوڙجي ٿو پوي، تنهن جي ڪري ٻئي ڪنهن ڏانهن ڏسڻو ئي ڪونهي، ٻيائي ته آهي ئي ڪانه. مهرباني توهان جي. اها ننڍڙي ڳالهه هئي سڪ جي باري ۾ توهان کي ٻڌائيسين وري وڏو جهان آهي لطيف سائين جو وري ٻئي واري توهان کي ٻي ڳالهه ٻڌائينداسين مهرباني توهان جو هڪ ٻئي جو خيال رکجو سنڀالجو هڪ ٻئي کي مهرباني توهان جي.